Bonjour, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien et que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا بكم في قناتي وإن شاء الله la recette اليوم تعجبكم. Alors اليوم جبت لكم les cookies. La dernière fois درت لكم les cookies tout chocolat. اليوم ندير لكم لي كوكيز ناتور ناتور c'est-à-dire ماشي au chocolat. نديروا لهم لي بيبيت دو شوكولا مي هما يجوا فوالا على فاني كيما نقولوا. Alors pour ça il nous faut واش لازم لنا باش نديروا لي كوكيز. Alors pour les ingrédients il nous faut 290 g de farine, 200 g de sucre, 150 g de beurre, un œuf, 50 ml d'eau, un paquet de levure chimique, de la vanille, une pincée de sel ou les pépites de chocolat. Alors j'ai fait un mélange. هنا كاين pépites de chocolat, chocolat noir chez chocolat au lait, وهنايا كاين un mélange spécial pour les cookies. كاين chocolat au lait. بون تحب ديروا كيما تحبوا. اللي ما عندهمش لي بيبي دو شوكولا يحكموا اون تابلت دو شوكولا يقطعوها en petits morceaux ويحطوها ويديروها. Alors il vous faut 150 g. Voilà, moi j'ai fait un mélange. Alors pour les cookies لازم لنا نديرو عندنا 290 غرام تاع فرينه، 200 غرام تاع سكر، 150 غرام تاع زبده، حبه ولاد الدجاج، عندنا 50 مليلتر تاع الماء، عندنا باكي تاع لا لوفور يدير 10 غرامات ولا 11 غرام، عندنا لا فاني وعندنا لي بيبي دو شوكولا. اللي ما عندوش سلوي كي نون با فوالا انا درت هنا ان ميلانج بيبي دو شوكولا اولي وبالحليب والشوكولا السوداء. وهنايا سبيسيال كوكيز اللي ما عندوش هكذا ولا هكذا يبرون دو شوكولا ياخذ اون تابلت دو شوكولا يقطعها يدير 150 غرام دو شوكولا. فوالا الوغ باش avant de commencer il faut كاين حاجه نواسوها. Alors on va prendre une casserole نديرو فيها نحكمو on prend notre sucre هذوك les 200 grammes. Les 200 g de sucre qu'on a pesé, نحو منهم 3 cuillères à soupe. Voilà, نديروهم dans une casserole. 1 2 3. نفرغوا عليهم les 50 ml d'eau, 50 ml تاع الماء. شويه برك ماشي بزاف. Voilà, نديرو on va faire un sirop. نديرو بهذا un sirop. Donc انا نطيبو. Je vais le faire cuire. ومن بعد نعاودو نولو les ingrédients تاعنا. Allez, on va le faire cuire et on revient. شوفوا فيه هنايا شفتوا كيفاش راه يغلي. كي يلحق لهاد لي بول هادوما نزيدوا له دقيقه او دقيقتين ميم با 2 دقائق دقيقه ونطفوا له. فوالا جو سوي دو روتور. دوك نبداو نديرو الاخر تاعنا لو سيرو. انا طفيت له. دوك نبداو نخلطوا لي زانغريديون ديالنا. الوغ اون فا بروندر مع الاول نسبقوا في الحبه تاع ولاد الدجاج تاعنا. نديرو الحبه تاع ولاد الدجاج نزيدو لها لو سكر ريستون لو لوف افيك لو سكر ريستون لا فاني نديرو القريصه تاع الملح. فوالا اون فا ميلونجي او باتور. نجيبو السيرو تاعنا نبداو نفرغوا فيه بالعقل. ميم سخونه ميم سخون ما عندكم حاجه بصح وشنو ا بيتيت فيتاس.
vitesse et on mélange. On remonte la vitesse et on mélange jusqu'à refroidissement de l'appareil. لازم يبرد باش on rajoute la farine. Comme درنا le sirop سخون donc لازم تبرد. Maintenant, je vais rajouter mon beurre. Mon beurre, il est vraiment pommade. راهو جبته الصباح باش درت l'après-midi. ونبدا نخلط. Farine parce que donc nous c'est un peu de farine, 2 à 3 cuillères. Allez, on va dire 4 cuillères. هكذا نخلطهم au batteur. donc نزيدو la farine تاعنا نفرغها. شوفوا كامل. اللي عندهم لو بيتران يواسوا لا فوي ينحوا لو فوي تاع لو بيتران ويديروا لا فوي. اللي ما عندهمش افيك لا كويير. ميتنون نزيد لا لوفور سور لا فارين ونبدا نخلط. Moi je le fais pas au pétrin parce que دايما نقول لكم على جال اللي ما عندهمش هما يقدروا يعرفوا باللي يقدروا يواسوا على ما سي با اوبليجي. وانا لو بيتران لا ماجوريتي دو طون نخليه غير العجاج ما نديرش به لي غاتو. جوتيليز بلوس مون باتور الكتريك. فوالا هاي تخلطت لي. دوك ندير مي شوكولا نرميهم لداخل. ونخلط. نخلطو. هنايا لو ميلونج تاعنا راكو تشوفوا فيه جاري شويه صافي ماشي شاد روحو. كي نشوفوا دوطخ روسيت دو كوكيز تجي اون بات و c'est-à-dire on la manipule avec les mains. هذه تجي هكذا tout à fait normal. Donc انا واش ندير لها نحطها 30 minutes au frigo dans le réfrigérateur, le frigidaire. Elle va se tenir. تشد روحها ومن بعد نعاودو نخدمو بها. Le four je l'ai préchauffé. Il faut prévoir le four à 180 degrés. Voilà, il faut le préchauffer. شعلوه قبل ما تبداو ولا مدوق هكذا. كي تكونوا حتحطوها في الفريجيدير شعلوا الفور تاعكم باش يسخن à 180 degrés. Voilà, j'ai ressorti ma pâte. خرجتها من du réfrigérateur une demi-heure après. شوفوا كيفاش شدت روحها. قبيل كانت جاريه دوك يشد روحها. دوك انا واش ندير؟ je préparais un plateau fait chemisé de papier sulfurisé, papier cuisson درت فيه. نحكم هكذا نقيس une cuillère وندير une petite boule ونحطها. Voilà, une petite boule, pas une petite, hein. Je sais pas, قد la cuillère. قلت لكم la dernière fois في les cookies au chocolat اللي عنده la cuillère en تاع la glace يواسي بها. Moi j'ai essayé mais كبيرة بزاف, c'est-à-dire les cookies من بعد يجوني trop gros. ونزيد لهم شويه un peu de pépites au chocolat. اللي قلت لكم ça c'est pour la gourmandise. نزيدوا لهم هما فيهم الداخل مي حنا نحبوا نزيدوا
انا نحب نزيد plutôt pour la gourmandise. Après اللي يحب يدير مكسرات الداخل يقدر يديرها. Vous pouvez mettre des fruits secs, des noisettes ou des amandes, parce que ça existe, hein, des cookies aux noisettes, voilà, aux amandes et tout, à la noix de coco. Bien, je vais les enfourner. قلت لكم شعلت le four تاعي من قبيل à 180 degrés pendant 13 minutes. يتنحوهم كيما لي كوكيز وشوكولا. كي تنحوهم نتوما يجيب لكم ربي ماشي طيبين بصح تخلوهم على الاكستيريور، تنحوهم من الفوق تخلوهم يبردوا. كي يبردوا يشدوا روحهم. فوالا دونك قلت لكم 180 degrés pendant 13 minutes. 13 دقيقة. 180 درجة 13 دقيقة. Alors moi je vais les enfourner. À tout à l'heure. عملت لي كوكيز تاعنا راهم خرجتهم من الفوق، راهم طابو دوك راهم مازالهم سخونين. On va les laisser refroidir. Quand ils refroidissent un petit peu نديروهم sur la grille. En bas, on va les mettre dans le plat de présentation. Chauffe. Maintenant ils sont vraiment très chauds, on ne peut pas les toucher parce que le cani on les touche maintenant ils vont se casser. Donc نستناو شويه ils refroidissent. En bas voilà نبردو. دوك شوفوا كيفاش جاو لي كوكيز تاعنا. on va les poser. voilà شوفوا مازالت une autre fournée. نوري لكم وحده كيفاش جات. شوف فوالا دوك هكذا راهم طريين مي كي يقعدوا يشدوا روحهم encore plus. ils deviennent plus croustillants. voilà هايلين. نكمل نطيب واش قاعد لي et on se retrouve tout à l'heure. On va les mettre dans le plat de présentation. voilà هامليك لي كوكي تاعنا طابو. شوفوا كيفاش جاو vraiment très très beau et très bon puisqu'on a goûté tout à l'heure وحده. voilà j'ai fait du lait pour les enfants يحبوا. enfin les enfants, moi mes enfants ils sont grands mais كاين un petit يحبوا le lait. alors j'ai fait du lait. alors اللي عندها بقرات كيما هذا اللي فيه لو موسور لداخل. نوري لكم اللي فيه لو موسور لداخل. تواسي الحليب تاعك بارد ولا سخون وتواسي هكا on fait mousser هكذا باش تجيكم لا موس du lait à la mousse. باش نديرو هكذا. شوفوا لا موس كيفاش جات. je vais mettre de côté ونفرغ. شوف فوالا كتشوفوا الحليب على موس. دوك نوريكم كيفاش. شوفوا لا موس هادي برك جو فولي فو لا مونطري. تقدروا ميم تسخنوا الحليب وديروه لداخل البقراج هدايا. فو فيت موسي ديروا القهوه تاعكم وتواسوا الحليب يخرج لكم ان كابوتشينو. فوالا شوفوا لا موس كيفاش تجي. voilà هادي pour les enfants qui aiment le lait et puis ديروا لهم la mousse. ça va leur changer un petit peu. voilà هامليك لي كوكي تاعنا. شوفوا كيفاش جاو. واش نقول لكم. j'espère que la recette d'aujourd'hui vous a plu. inchallah عجبتكم la recette تاع اليوم. ما تنسونيش بلي لايك تاعكم. envoyez-moi des commentaires. abonnez-vous si vous n'êtes pas abonné. invitez votre famille, vos amis, vos proches. et puis je vous dis à très bientôt pour une nouvelle recette inchallah.